300 चूलों पर मुश्तमिल द्रगड़ से मलडेर तक रहने वाली आबादी सड़क की अबतर हालत से परेशान है। चित्रागाम ब्लाक जिला शोपियान का ये 7 किलोमीटर रास्ता कई ब्लॉक्स को इन गांवों से कनेक्ट करता है। इस सड़क योड़ आई वह मोइन कर नजर से सारी दिवान ये पे खास ख्याल कहज कर अगर ये बारिश वे शीन अस अगर बेमारदारी गाँव में पे पे बेडस पे सुगन आज यपर हेकान इंसान पक कहें यपर हेकान गाड़ पक कहें तु दिए नजर तुम यपर कैमरा तुम वो पान ती सड़क कित पा कम हालात मज पर आए दि नजरा वजरा इत पे दुख वह लागो कम तो पे लिस्ट द्रा तम नाव यह दुक آ بس تسلی کر توتن گھن تک تسلی دن کرو کم بس کم کر یہ روز پی نال ول زن سہلاب وسان یہ پکان یپری آب آج برو ٹور ویری ہو لگ بھگ تن دیکھ کہین توجہ ہے ایپلیکیشن یوت کنٹینیو گھن ڈے بائی ڈے گھن ایپلیکیشن اہن حظ ہے ڈپارٹمنٹ ساری دن پن نظرا وزرا گھن مشتی یہ سڑک درگڑ پرنس سگن سگن ٹو چتراگام روڈ تک نیز کن اخ لنک روڈ اخ درگڑ پہ گچھ یہ کنیکٹ ملڈیر ستن ملڈیر پہ کھوڑ گھن ناگبل تو دچھن کن سے نیران ترکوان گوم سڑک یل ہوت مین سڑکہ کن سات معمولی کھانا گھن نا کن جائیں کدل آپ دن کھانا چیز سہ بند گھن تمہ سات سوری ٹریفک لگان یپری یپر یل کھستی ہوک تو ساری گاڑی ول وزن نقصان گھن یمن گاڑی والن تہ سڑکہ ہند بنیاد چھن کی یہ ساری ختم گمت یل خاص کر وی کن سات بیمار آپ کم موج بین کھانا ڈلیوری کیس گاڑی یہ کھسان یوتان سہ ہسپتال وات توتان یا اللہ تعالیٰ بچین کھانا نقصان کت گومت اس پہ پورے گھن پہ گئی واریاہ لٹ ڈپارٹمنٹس گئی یمن سڑکہ والن ہے یوتن تم تک پور تسلی تم دن ہے اندر ہفتہ سا گھر اندر رتس لگ آج گیس لگ بھگ پتم ٹور شور یہ وچن کہ پتہ کہیں گراؤنڈ لولی پہ کہیں گھن پہ وچن سڑکہ ہند حالات بیمار گو کھانا بڑھ نوتوان آپ یم زن یت پہ پیوان تف کرتن یا کن چارپائی پہ کن یا چتراگوم روڈس پہ یا سگن روڈس پہ توتان تم سن حالات گمت ادے رات کت گھر کھانا کت چیز اللہ تعالیٰ بچن کن سات نار کھانا چیز یل سڑکہ ہن حالات اچھا تمہ آئی تیس سڑک یہ برباد گمت کہ یل نا کہیں سوری ونکن یت تقریباً رگڑ تو ہف کڑ کم سے کم سے 300 چول 300 چولن ون تو یہ 3 ساس 4.5 ساس لگ بھگ آبادی یت پہ یمن ساونی 4 ساسن لکن اس پی سٹا مشکلات حل یتن ات برداشت کر محکمہ آر این بی ضلع شوپیان سے پرزور گزارش ہوگی کہ ان لوگوں کی جینیون ڈیمانڈس کو جلد از جلد فلفل کیا جائے تاکہ آئے روز یہ روڈ کی فیسلٹی نہ ہونے کی وجہ سے مشکلات سے دوچار نہ ہوں۔